انشاءاللہ میں سپرے کروانا پیا. اے سپرے تھی نہیں پیا صحیح، میری 4 بیگھے زمین ہے ماشاءاللہ، آج میں کروانا پیا سپرے. وہ بندہ بندہ سپرے کرانا لا اے گھال ہی سہی سپرے تھی نہیں پی، جرا بے چکنے کتنی گھا ہونا اے ہوں دی سپرے تھی نہیں ودی سہی. ماشاءاللہ بہو پیاری کرنا ودا سپرے. اے دے کی دا بے ماشاءاللہ اے ہاں دا پیسہ ہی جوان جل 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 نل کا گھڑوا گھر شد نل بھجل بھجل تو بے چندہ پہ ویڈیو ہے تو بھجل میں کو سہی ڈرا دیتا نا کنک تیری پی لی ہے آ تے کھاد چھٹ سپرے کر میں آگے تو سا پریشان نہ تھی والا خیر کرے سے بھائی اللہ تے امید رکھنی چاہیے انسان کو سہی. ایسے ماشاءاللہ پانی بھرے نہ پن نہ کیا بے جان تا نا کیا ہے تارا جمیل بھائی آئے ودن سے ماشاءاللہ سپرے کرنا پن اللہ دی رحمت نال. اے کیری کمپنی دی سپرے کڈے سفیان سپرے کڈا کیری کمپنی دی اے سائیں این کمپنی دی ہے این نا ہے اے کمپنی ہے سائیں ٹرائیکا سپر 48% ایس سی سنے بے سائیں اے کنو اے آئے وجہ سے مسلم چھجڑ ہے شہر سلطان دے نزدیک مسلم چھجڑا مانی یار کلی ڈھے پہ کلی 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 پوا گن وہی کنوے سٹے اچھا اچھا اے سہی ہوں پا کتنا اے ہوں اسٹارٹ کرتے ہوئے نہ پہنچے ماشاء اللہ ماشاء اللہ اللہ تعالیٰ انہیں کو تندرستی دے انہیں بھائی جانوروں کو انہیں سارا آخیا من سی کنک دا رزلٹ ساری دا ماشاءاللہ.
ਵਿਆਮ ਵੀ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਛਾ ਕੀਤੀ ਪਈ ਹੈ। थोड़ा पिछू बदे आवे थोड़ा पिछू ठीक है सही माशाल्लाह माशाल्लाह ऐसे सारी जमीन को स्प्रे थी नहीं पे माशाल्लाह।